السلام علیکم یوٹیوب فیملی ممبر، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ اچھا سنگت، اڄ ہے عید، ٹھیک ہے۔ ساݙے کول کل ہک افسوسناک واقعہ پیش آئے۔ شودے آئے ہن ٻیل شہر شاپنگ کرݨ، شاپنگ کر کے ولدے ویندے ہن، ہک موٹر سائیکل آندا پیا ٻیا کچے چوں، پل دے نال حادثہ پیش تھئے۔ اللہ ڄاݨے، خدا دی ذات بہتر ڄاݨدی ہے۔ ہݨ کون لڳا، کون نہیں لڳا، جیویں خدا کوں منظور ہے۔ شودے تریہاں چراہیں موقع تے مر ڳئے۔ تساں سارے دوست بھرا سنگتی انہاں دے حق اچ دعا کریسو، اللہ انہاں کوں جنت اچ جاہ عطا فرماوے۔ آمین ثم آمین۔ انہاں دے گھر والاں کوں صبر جمیل عطا کرے۔ تساں سارے انہاں دے کیتے وی دعا کریسو، میں تاں اپݨے کیتے وی دعا کرائے، انہاں کیتے وی دعا کرائے۔ شوداں دی عید خراب تھی ڳئی، پچھلے گھر والاں دی۔ عیداں وت کئی آندے رہسن، لیکن بندے تاں وت نہیں آندے۔ شئیں بݨ ویندین، ہر شے سارا کجھ تھی ویندے۔ جیڑھا ٹر ویندے، او ول نہیں ملدا۔ جنہاں دی قدر بندے گھٹ کریندے، مر ڳئے کوں چاہی ودے۔ اللہ ہر کہیں کوں اپݨی حفظ و امان رکھے۔ سنگت جیڑھے میݙی ویڈیو ݙیہدے پئے وے، میݙے یوٹیوب فیملی ممبر، اللہ تساں ساراں کوں اپݨی حفظ و امان رکھے۔ آباد رہو، شاد رہو، ہسدے رہو، وسدے رہو۔ ٹھیک ہے۔ اچھا میݙے سنگتی، میں اڄ عید دا ݙینہہ ہے تے عید دا ݙینہہ گھر ستے گزر ڳئے۔ کنی کوئی یا کونے خاص، بس گھر ہی تے گھر ہی رہ ڳئے۔ پاݨی لاوݨا رقبے کوں، تھل تے کچے دے وچ، تھل والے رقبے کوں اونجور پاݨی لایا، کچے والا رقبہ ٹھیکے تے چائی پئے 30 کلے۔ انہاں کوں پاݨی لاوݨا۔ مطلب عید تھی ڳئی اڄ۔ ہاں، تو آسرا کر ڳئے اڄ۔ کل انشاءاللہ کوں پاݨی لیسوں۔ ݙیہدے پئے وے۔ ہر کہیں عید تے ݙاڑھی شاڑھی وال شال سیٹ what کریں۔ اساں اونویں دے اونویں رہ ڳئے۔ تساں سارے دوست بھرا میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو تے سارے ویڈیو نال بݨے رہو۔ میں تہاکوں ہک مزے دی ڳالھ ݙسݨ لڳا۔ میݙے اندازے تے جیڑھے جیڑھے میݙی ویڈیو ݙیہدے پئے سو ساراں کوں میݙی ڳالھ سݨ کے بڑا لطف آسی، بڑا مزہ آسی۔ تے سارے بندے کمنٹس وچ ݙسن کتھوں کتھوں تے ݙیہدے پئے وے۔ تے ہݨ میݙی آواز کے کے تئیں ویندی پئی، ٹھیک ہے۔ اچھا، جیڑھی میں تہاکوں ہݨ مزے دی ڳالھ ݙسݨ لڳا ہم نا، تساں سارے دوستاں، بھراواں کوں، سنگتیاں کوں ڳالھ اے ݙسݨا پیاں جو اللہ حافظ۔